مرحبا، أهلا وسهلا، معكم باربي باي، يحييكم في صفحتكم بيولوجيا بالدارجة. لا تنسوا الاشتراك معنا في القناة للتوصل بالجديد. إذا في هذه الحلقة غادي نوصلوا للجينوميك ستريكتورال. ما زلنا في الشابتر الأول، نوصلوا دو بروميي شابتر، لا ستريكتير فين دو لا كروماتين ريغولاسيون دو ليكسبريسيون جينيك. Alors, comme des généralités, je fais les généralités, je fais la structure de base de fibres chromatiniennes, je fais la structure de nucléosome. Alors, faire de la vidéo à dire, je fais les protéines estomes, qui fassent les protéines estomes. Alors, il y a la vidéo s'avère, il y a les estomes qui sont aslan. Je fais la structure de alors nucléosome qui est composé des histones plus l'ADN. Alors là, bien les histones qui sont composés de plusieurs protéines. Alors là, il y a H2P, ou il y a H2A, ou H3, ou H4. Alors là, il y a qui est composé de juge de H2P, H3, ou H2. Et donc, alors ça, ce tableau, il montre la structure les estomes, alors chez plusieurs animaux, pardon, chez les mammifères. Alors vous avez les lapins, les vaches, d'accord. Alors vous avez le nombre d'acides aminés, le poids moléculaire, le nombre d'acides aminés basiques, alors c'est très important, et le nombre d'acides aminés acides. Alors on observe, vous avez le rapport lysine arginine. Alors le rapport lysine arginine, alors vous connaissez que lysine et l'arginine, ce sont des acides aminés. Alors on constate que chez les lapins, il y a la présence de type H1, et chez la vache, il y a H2A, H2B, H3 et H4. Alors on peut dire que il y a une différence de la composition alors le contenu des histones, la structure des histones, et se diffère à la hasab les mammifères. Alors les caractéristiques typiques des mammifères, alors principalement les histones, les protéines qui protègent l'ADN. Alors ils ont des caractéristiques. Alors les caractéristiques là, il y a les histones sont les protéines les plus abondantes du noyau, d'accord. Alors les histonates huma ktar fi le noyau, dans le noyau nawat fiha bzaf dial les histonates. Alors ils sont de petite taille. Alors la taille des histones des mammifères, la taille dialhom que principal kilo dalton, alors 11 tel 28 kilo dalton. Alors dalton unité de mesure d'elle, unité de mesure dalton d'elle, l'unicléotide. Alors là, quand on se la taille des protéines, quand on se le dalton, alors kilo dalton, la taille de l'homme, très bien, 11 kilo dalton, tel 28 kilo dalton. Alors il possède un caractère très basique. Alors, je n'ai pas le tableau. Alors, parmi les caractéristiques de l'histone, ce sont des protéines basiques. Alors, le pH isoélectrique, PHI, est supérieur à 10. Alors, une électrophorèse à pH acide montre qu'il existe 5 types appelés respectivement H1, H2A, H2B, H3 et H4. Et là, il y a une électrophorèse, l'hydrogène électrophorèse, fois le pH. Les voies acides. Alors, la migration selon la charge et selon le poids moléculaire, les protéines, les histones, les histones qui sont SSN, des protéines, la charge des longs, qui est H1, H2A, H2B, qui est H3 et H4. Alors, ces 5 histones sont retrouvées chez toutes les eucaryotes. Alors, les types d'eau, qu'on a toutes les eucaryotes. Alors les eucaryotes, c'est qu'on a les types d'histones. Alors les séquences primaires de 5 histones de différentes espèces ont été entièrement déterminées. Alors principalement les séquences primaires, mais quand on a la séquence primaire, mais maintenant la base de la séquence primaire,
اذا نقول البروتيين، البروتيين فيه مجموعة ديال الأحماض الأمينية. هاد الأحماض الأمينية تنتجو انطلاقا من عملية اللي هي عملية الترجمة، لا تراديكسيون. هاد العملية ديال لا تراديكسيون كيديروها لي ريبوزوم. alors vous connaissez les ribosomes، les ribosomes تيكونوا في لو سيستيم اندوميمبرانير. alors لو نوايو فيه لا دي ان، لا دي ان ما كيخرجش من لا سيلول، لا دي ان ما يمكنش ليه يخرج من لو نوايو. alors اللي كيخرج من لو نوايو هو لا ار ان ميساجي. alors لا ار ان ميساجي هو ديك لا بوينت دو كونتاكت ما بين سيتوبلازم وما بين لو نوايو. alors لو نوايو كتوقع فيه العملية ديال النسخ ديال ARN ميساجي، سكون ابل لا ترانسكريبسيون دو لا ARN ميساجي. هاد لا ترانسكريبسيون دو لا ARN ميساجي كيديرها لا ARN بوليميراز. الوغ لا ARN بوليميراز كيدير كيحول لا دي ان ل ARN ميساجي. هذاك لا ARN ميساجي غادي يخرج من لو نوايو عن طريق دي بور، كاينين دي بور كاينين في لا مومبران نيكليير. غادي يخرج من لو نوايو لا ار ان ميساجي، غادي يمشي لي ريبوزوم، اي او نيفو دي ريبوزوم غادي دار ليه عمليه ديال لا تراديكسيون. الوغ لا تراديكسيون هي ان داك لا ار ان ميساجي غادي يقراوه لي ريبوزوم وغادي يحولوه لاحماض امينيه. هاد الاحماض الامينيه بيان سور اي فون فورمي سكون ابيل ان سيكونس بريمير. الوغ كاين واحد لا سيكونس بريمير ديال لي اسيد امينيك، كاين الترتيب ديال الاحماض الامينيه. الو هذا الترتيب ديال الاحماض الامينيه استطعوا يعني تمكننا من ان التحديد ديال هاد الاحماض الامينيه. الوغ لي سيكونس بريمير دو 5 زيستون، هاد لي زيستون اش 1 اش 2 ا اش 2 بي اش 3 اي اش 4. اذا تحديد البنيه ديالهم، لي سيكونس بريمير دو 5 زيستون دو ديفيرونت اسبيس اون تي اونتيرمون ديتيرميني، سو كي بيرمي دو مونتري لور تري غراند كونسيرفاسيون او كور دو ليفولوسيون. اذا التحديث ديالهم، اذا كينتقلوا عبر الاجيال، اذا عن طريق التطور. اذا كل اسبيس الوغ سون كونسيرفي هاد لا ستركتور ديالهم، بما ان كاين عند لي ماميفير. الوغ لي ماميفير ريزون كما قريتو في ليفوليسيون عندهم انسيتر ان كومان. الوغ هاد لانسيتر ان كومان ولا كيتسمى لوكا، راه قريتو لاست يونيفرسال انسيتر كومان ولا كومان يونيفرسال. هاد لوكا هذا يعني لا ماجوريتي ديال لي ماميفير عندهم هاد ايزون كونسيرفي. الوغ على حسب نظريه التطور سولو ليفوليسيون، هاد لا ستركتور ديال هاد لي اسيد اميني سون اي كونسيرفي. بمعنى ملي كنقول لا ستركتور ديال، ملي كنقول اسيد اميني ولا تنقول بروتيين، بمعنى هاد لا سيكونس ديال البروتيين ولا هاد لي بروتيين هادو، بمعنى كاين الوراء ديال هاد لا كونسيرفاسيون ديالهم هو لا دي ان. الوغ اليا كاين واحد لا ترانسميسيون ديال لا دي ان. الوغ لا دي ان اي كونسيرفي او كور دو ليفوليسيون. الوغ لي زيستون لي بلي كونسيرفي بالضبط يعني اللي كنتلاقاو تقريبا لا ستركتور ديالهم ما تبدلاتش، يعني ما كاينش شوجمون اللي هو كبير بزاف، هما اش 3 اي اش 4. الوغ اش 3 اي اش 4 شي توت لي ماميفير كتبان بلي عندهم نفس البنيه نفس لا ستركتور. الوغ بالنسبه لا موديفيكاسيون بوست تراديكسيونول ديال النيكليوزوم، اذا كما كتعرفوا بالنسبه ملي كنهضروا على لا موديفيكاسيون بوست تراديكسيونيل، بمعنى ملي كنهضروا على بوست تراديكسيونيل يعني وسط عمليه الترجمه، وسط لا تراديكسيون ميكانيزم دو تراديكسيون، كتوقع سكون ابيل لا موديفيكاسيون بوست تراديكسيون. شنو هي هاد الموديفيكاسيون؟ هادو داخلين في داكشي اللي كنسميو حنا لا ماتوراسيون ولا تنقولو ماتوراسيون بوست تراديكسيون، حيت كاين لا ماتوراسيون بوست تراديكسيونيل وكاينه اللي كتوقع ابخي. الوغ ملي كتوقع عملية الترجمة بطبيعة الحال الأحماض الأمينية كيتعرضوا لمجموعة ديال التعديلات، من بين التعديلات اللي كتوقع هي الميتيلاسيون، كيتحيد لاسيتيل وكيدار بلاصتو الميتيل. الوغ الميتيلاسيون ولا اسيتيلاسيون او لا فوسفوريلاسيون، بمعنى سلسله ديال البروتينات. هذاك البروتين ملي كيتقاد بطبيعه الحال البروتين كيتكون من سلسله من الاحماض الامينيه، كيحتاج هذاك البروتين انه يكون لا ستريكتور ديالو تكون ستابل، بمعنى ما يتعرضش لا ديغراداسيون. الوغ من بين لي ميكانيزم اللي كيخليو هاد البروتين يكون ستابل، باردون، الوغ لي ميكانيزم اللي كيخليو هاد البروتين ستابل هما
كاين ميثيلاسيون واسيتيلاسيون. ميثيلاسيون شنو هي؟ هي كنديرو سي اتش 3، هذه هي ميثيلاسيون. ميثيلاسيون هي كنحيدو مثلا في لارجينين، اذا كما كتعرفوا لارجينين، لارجينين هو واحد اسيد اميني بازيك. هاد لارجينين وليستيدين هادو سو سون دي اسيد اميني بازيك، الوغ كيتعرضوا لواحد الميكانيزم اللي كيتسمى ميثيلاسيون. الوغ الميثيلاسيون ديالو، الوغ فو زافي دون لو شيما، الوغ باغ اكزومبل ايسي فو زافي لا ميثيلاسيون ديال لو جروب تيتحيد، يعني جروب هاد ان، هذا لو جروب هذا يا اما ايميدازول ولا لو جروب اندول. هاد لي جروب هادو اللي فيهم لازوت كيتعرضوا لميتيلاسيون. علاش كدير ليه ميتيلاسيون؟ باش يكون ستابل، باش البروتين يكون ستابل. الوغ ولا كيطلق عليه كيتزاد ليه الفوسفات ولا الاسيد فوسفوريك، كتوقع الفوسفوريلاسيون، كنهضروا على ميكانيزم دو فوسفوريلاسيون، ولا كتزاد ليه سي اتش 3 سي او، يعني كيتولي اسيتيلاسيون. الوغ شاك هيستون، كل هيستون دوك لي زاسيد امينين اللي كيكونوا الهيستون، اذا الهيستون هو عباره عن بروتين. هاد البروتين كيتكون من مجموعه ديال الاحماض الامينيه، وهاد ملي كتوقع الترجمه ديال الهيستون، يعني لا دي ان عطى ار ان و ار ان وقعت ليه الترجمه وعطانا البنيه ديال واحد البروتين، هذاك البروتين كيتعرض للدي موديفيكاسيون، كيتعرض للعمليه ديال النضج باش انه يكون ستابل. الوغ شاك استون بو سوبير توت ان سيري دو موديفيكاسيون بوست تراديكسيونيل، يا اما ميثيلاسيون ولا اسيتيلاسيون ولا فوسفوريلاسيون. الوغ توت سي موديفيكاسيون كونسيرن لي دومين فليكسيبل، يا اما سي تيرمينال ولا ان تيرمينال، هادو راه باينين. علاش؟ لان اما البارتي ان تيرمينال ديال ولا يقدر تكون حتى في لي غاديكو، باش هنا توت لي موديفيكاسيون يا اما كتكون في لي دومين ان تيرمينال، يعني في ان تيرمينال يعني ان اتش 3، او لا تكون في سي تيرمينال يعني في سي او او اتش، او لا يمكن لها تكون في لي غاديكو. هنا زيدو لي غاديكو، حيت لي موديفيكاسيون بوست، ملي كنقول بوست تراديكسيونيل غالبا لي زونزيم اللي كيديروا هاد لي ميكانيزم هادو اللي كيكريو كنسميهم لي كواف، يعني بحال ان كاسكيت، بحال واحد كتكري واحد البلاصه باش لونزيم ما ياتاكيهاش من بعد. داكور. الوغ لا شارج توتال دو لا بروتيين بو سو تروفي ريدويت بار سي موديفيكاسيون، بالنسبه لا شارج ديال البروتيين كتنقص، داكشي علاش لا طاي اون جينيرال ديال لي زيستون تتكون صغيره. الوغ لا شارج توتال دو لا بروتيين peut se trouver réduite par ces modifications, donc on casse la taille de la protéine. D'accord? Quand on a l'azote ou qu'on a dit le méthyl ou qu'on a dit l'acide phosphorique, etc. Alors, on a dit des modifications post-traditionnelles dans la maturation, les choses dans la biologie moléculaire. Alors, on passe بالنسبه للعمليه ديال الترجمه لي موديفيكاسيون بوست تراديكسيونيل ديال لي نيكليوزوم. الوغ ملي كنقول نيكليوزوم بمعنى داخل فيه لا دي ان، داخل فيه لي بروتين. الوغ كاين دي موديفيكاسيون بوست تراديكسيونيل كتوقع تيوقعو دي موديفيكاسيون. الوغ لي سيكونس بريمير دي زيكستريميتي ان تيرمينال دي زيستون نيكليوزومال كيتعرضو يا اما ان تيرمينال ولا سي تيرمينال اللي فيها سي او اتش، ولا ليكستريميتي ان تيرمينال اللي فيها ان اتش 3 الا كانت ليبر، ان تيرمينال ليبر الا كان ان تيرمينال اونجاجي، راه هذا الا كان ان تيرمينال ليبر كيتعرض لدي موديفيكاسيون على حسب لا بروتين. الوغ سولو لا ستركتور دو بروتين. الوغ باغ اكزومبل فو زافي لو نومبر انديكون لا بوزيسيون دي اسيد زاميني، لو عندكم الارقام كتبين التموقع ديال الاسيد اميني، الرقم ديال كل حمض اميني، هذا راه كتعرفوا كل حمض اميني تيكون عنده الرقم ديالو. وفي لا دي ان كنديرو لونتي كودون ديالو، بمعنى تيكون عندنا ثلاثه ديال تيكون ثلاثه ديال النيكليوتيدات اللي كيعطيو كل ثلاثه ديال النيكليوتيدات كيتقراو كيعطيو حمض اميني واحد. اذا هنا عندكم مجموعه ديال الاحماض الامينيه. الوغ هاد الاحماض الامينيه كاين كترقمو بحال مثلا في اش دو ا، عندكم اسيتيلاسيون ديال الاسيد اميني numéro 5. Alors par exemple ici H2A. Ah ouais. Alors l'H2A تعرض للاسيتيلاسيون. وبالنسبه مثلا هنايا السيستين، alors ولا ما عرفت هاد اللونزيم، هاد لان
هاد اس تعرض للفوسفوريلاسيون اتسيتيرا، هذا مثلا خمسة تعرض بالنسبة للانترمينال، الو هذا تعرض لاسيتيلاسيون، الو اش دو بي تعرض لاسيتيلاسيون، الو فوز افي بليزيور تعرض اش دو بي في بليزيور اسيتيلاسيون فوسفوريلاسيون اتسيتيرا، الو ميتيلاسيون فوسفوريلاسيون اسيتيلاسيون، الو كل واحد على حسب كل بروتين، كل بروتين اللي كيكون هيستون يا اما اش دو ا اش دو بي اش 3 ولا اش 4 كيتعرضوا لدي موديفيكاسيون كيتسمى بوست تراديكسيونيل، يعني اثناء عمليه الترجمه هاد لي موديفيكاسيون بوست تراديكسيونيل كيخليو يا اما هاد لا ستركتور كتكون ستابل او لا كتنقص من لا ستركتور كتنقص من لو بوان موليكولير ديال البروتين. Alors, les nombres indiquent la position des acides aminés. Les modifications post-traditionnelles sont indiquées. Il y a une acétylation, la phosphorylation, la méthylation. Alors, les modifications post-traditionnelles des nucléosomes. Alors, le mécanisme. Alors, comme vous le voyez, vous avez l'acétyl ou l'astolométhyl, etc. Alors, modification covalente des estones. الوغ عندكم لي موديفيكاسيون كوفالونت. الوغ شنو هو اللي مهم نعرفوه هنايا، هو ان كل بروتين كيتعرض لدي موديفيكاسيون، وهاد لي موديفيكاسيون مهمين هما اللي كيخليو لا ستركتور ديال اش دو ا ولا اش دو بي ولا اش 3 ولا اش 4 انها تختلف. وفي الاصل يعني لي زيستون يعني في الاصل كاينين في الاصل انتقلوا كلهم، الهدف ديال هاد الهيستونات هذا هو الحفاظ على الدي ان. دان هاد لي موديفيكاسيون بوست تراديكسيونيل لوبجيكتيف ديالهم هو انهم يكونوا اولا بالاهداف ديالهم هاد لي موديفيكاسيون هما ان هاد غاردي يعني غاردي لي سيت دو فاش كيرتبط الهيستون مع الدي ان. الوغ دوك لي سيت فاش تيكونوا فو غاردي هاد لي سيت هادو. وتاني حاجه باش يكون خفيف يعني لو بوان موليكولير ديالهم يكون خفيف، والنيكليوزوم لا طاي ديالو توتال يكون ستابل ويكون خفيف ويقد انه ياخد لو ماكسيموم ديال لا دي ان. الوغ لورغانيزاسيون دي زيستون دون لو نيكليوزوم، الوغ لورغانيزاسيون ديال الهيستونات، الوغ لورغانيزاسيون دي زيستون دو لو نيكليوزوم، لي زيستون بريزونت اون غروند habilité d'agrégation. On obtient facilement des tétramères. Les histones dria qui jumeau, yani dria imkline jumeau les tétramères, yani 4, yani عندهم une grande ou عندهم واحد l'affinité بيناتهم. Yani les possibilités ان يتلاقاو جوج ديال الهيستونات، كما قلنا كنقولوا الهيستونات قلنا كل 8 ديال الهيستونات كيعطيو نيكليوزوم، كل نيكليوزوم كيتكون من 8 ديال الهيستونات ودار بهم لا دي ان. الوغ اون اوبتيان فاسيلمون دي تيترامير، اذا باش يكون عندنا 4 ديال لي تيترامير، الوغ هاد لي تيترامير دغيا كيتجمعوا، مثلا جوج ديال اش 3 مع جوج ديال اش 4 دغيا كيتجمعوا. الوغ لي زيستون ريش او ليزين فورم بليتو دي ديمير، بالنسبه للهيستونات اللي كتير فيهم الليزين كيعطيو دي ديمير، بمعنى كيكون اش دو ا مع اش دو بي تيكونوا جوج، تيكون واحد اش دو ا مع واحد اش دو بي. اما الا كان ان توندونس افورمي دي تيتخامير افيك، يقدر الا كان فيهم ليزين بزاف يقدر يعطيو دي تيتخامير اللي هما يقدر يكون جوج ديال اش دو ا مع واحد اش دو بي، ولا جوج اش دو ا مع جوج اش دو بي، تيتخامير يعني 4، الوغ جوج اش دو ا مع جوج اش دو بي. داكوغ، الوغ دي زوكتامير دي ستون، ملي كنقولو قلنا بأن الهيستون كيتكون من 8، إذا النيكليوزوم كيتكون من 8 ديال الهيستونات، الوغ بوف إن فيترو يعني أو لابوغاتواغ بوف تيتخ ديسوسي بور جينيري دي زيكزامير أيون بيردي أن ديمير. إذا في لابوغاتواغ يمكن لينا إلا فكينا البنية ديال الهيستونات كنحصلو على 6، الوغ دي إكزامير كنفقدو اش دو واحد اش ا اش دو ا واحد اش دو بي. ابخي لي زوطخ اش دو ا اش دو بي سو ليبيغي انديبوندامون اون جينيرون اش 3 جوج ديال اش 3 وجوج ديال
H4. إذن au laboratoire une كلينة نفرقوها لي زوكتامير ديستان. الوغ اللي كيهم هنايا هو ان البنيه، هاد البنيه هادي ديال هاد لاسيتيلاسيون وهاد فوسفوريلاسيون وهاد لي ميكانيزم ديال ميتيلاسيون، كلهم الهدف ديالهم هو انه غاردي لي سيت ديال لا دي ان، انهم توقع لهم باش لا دي ان يرتبط بليزيستون. وتاني حاجه تكون ان غروند افينيتي، يعني دوك لي سيت ولا لا ستركتور تيرسيير ولا كواترنير ديال البروتيين تتمكنوا انه يتلاقى مع لي زوتر بروتيين، وهكذا كيشكل لوكتامير ديال لي ستون في لا ستركتور ديالو. الوغ لوغانيزاسيون دي زيستون دون لو نيكليوزوم، اذا الهيستونات داخل النيكليوزوم كما كتعرفوا كل واحد كياخذ الموقع ديالو، اذا على حسب لا ستركتور. الوغ هاد لي ستركتور اللي شفنا هنايا، يا اما دي تيتخامير ولا ديمير ولا هاد لي تيتخامير ولا ديمير ولا لي زوكتامير. الوغ باش ان الهيستون انه يتشكل بهاد البنيه هادي، الوغ سو سي سوجير ليكزيستونس دين فورم دورغانيزاسيون او لو نيكليوزوم بريزونت اون غرين سونترال. يعني كاينه ليبوتيز تقول بان كاينه واحد الحاجه في الوسط، واحد النواه في الوسط اللي كتجمع هاد اللي كتجمع هاد البروتينات مع بعضياتهم. الوغ هنا كما شفتو في البيوشيمي ستريكتورال، باش البروتين انه تكون عنده ان ستريكتور تيرسيير ولا كواتيرنير، ولا باش يكونوا فيه بليزيور، هاد لاسوسياسيون ديال بليزيور بروتين. باغ اكزومبل هنايا كنشوفو لي بروتين اتش دو بي مع اتش دو ا مع اتش 3 مع اتش 4، باش تكون عندنا هاد لا ستريكتور هادي اللي كنشوفو هنايا. الوغ ضروري تيكونوا دي ليزون ما بين هاد لي بروتين. الوغ لورغانيزاسيون دي زيستون ضروري انها كاين واحد ان غران سونترال كونستيتي دان تيتخامير، دان تتكون واحد تيتخامير يعني فيها اربعه اللي هي اش 3 و اش 4، تتكون غالبا من هاد لي بروتين اش 3 اي اش 4 اسوسي ا دو انديبوندون اللي هو اش 2 ا و اش 2 بي. دان تتكون لافينيتي ما بين، ضروري تكون جوج ديال اش 3 و جوج اش 4 كي يلصقوا مع لي زوتر بروتيين اش دو ا اش دو بي. لو هادي لا ستريكتور ديال لي بروتيين. الو هنا كندخلوا في لا ستريكتور ديال لي بروتيين، كيفاش لي بروتيين كيتلاقاو؟ هنا كاين لي ليزون، يا اما لي ليزون كوفالونت، يا اما لي ليزون هيدروفوب، يا اما تيكونوا دي ليزون هيدروجين ولا هذا. الو باش البروتيين يتجمع مع لي زوتر، اللي كيهم هنا هو ان شاك استون اللي كونستيتي دو بليزيور بروتيين، وهاد لي بروتيين يمكن لهم انهم يشكلوا دي زاغريغا، يبو فورمي دي زاغريغا ويمكن لهم يتجمعوا. الوغ ان سانكيام استون كان واحد لو تيب اخر ديال الهيستونات. الوغ شفنا اش دو ا اش دو بي و اش 3 و اش 4. الوغ كاين واحد سانكيام تيب ديال لي زيستون اللي هو اش 1. الوغ ان سانكيام استون ليستون اش 1 فيان سيلي اي غولي لي نيكليوزوم. اذا ملي هاد لي ستريكتور كيشكلوا هاد لونوايو هذا اللي هو اش 3 اش 4 او اش 2 او اش 2 بي، كيتدخل واحد لون، واحد الهيستون اخر اللي هو اش 1. الدور ديالو هو انه يربط لي نيكليوزوم. الوغ باش تربط نيكليوزوم مع نيكليوزوم، اذا هنا كل نيكليوزوم بوحدو، ملي كنقول نيكليوزوم هو الدي ان زائد لي بروتين اللي فيه، يعني بالضبط فيه لي بروتين اش دو ا اش دو بي وفيه اش 3 اي اش 4، كيتدخل واحد البروتين اخر اللي سميتو اش 1. الدور ديالو هو كيربط لي نيكليوزوم، هذا كيربط لي نيكليوزوم، كل نيكليوزوم مع اوتر نيكليوزوم. الوغ ان سانكيام استون اللي هي اش 1 فيان كتربط غولي لي نيكليوزوم. الوغ اش 1 اي دو فوا بلي كرون، إذا لا طاي ديالو هو كبير كو لي زوتر زيستون، لا طاي ديالو كبيرة، إي بو أتيان تال 24 كادي. ألوغ أش أن أنتيغاجي أفيك لي دي بير دو باس أ لونتخي إي أ لا سوغتي دو نيكليوز. هدا كي مربوط، هاد البروتين هدا كي يمكن ليه أنه يدير دي ليزون مع لا دي إن، مع دي 10 ديال لي بير دو باس ديال لا دي إن، de sorte que l'ADN fait désormais du tour complet autour de l'octamère ديال ليزيستون.
بمعنى يمكن هاد الاش ان انه يدور للدي ان كيرتبط به. لو راه عندكم هنايا لو لاش ان كيرتبط بلا دي ان باش يدوروا على الهيستونات. Alors ensuite, les molécules d'H1 associées à chaque nucléosome peuvent interagir entre elles. Et donc, quand la H1 qui relie le nucléosome, qui relie l'ADN à le nucléosome, ou qui joint le nucléosome, ou qui relie les deux gènes du nucléosome, et quand la H1 qui est relie à H1 autre. Donc, comme vous pouvez voir ici, alors H1 fois H1. Alors, les H1, leur rôle est qu'ils relient les nucléosomes. Alors ensuite, les molécules d'H1 associées à chaque nucléosome peuvent interagir entre elles, sans doute par leur bras C-terminal flexible. Donc là, H1, كيفاش كيلصق مع H1 آخر, هذا بروتين عن طريق C-terminal. Peuvent interagir entre elles, sans doute par leur bras C-terminal flexible, relie ainsi les nucléosomes. وكذا كيربط لي نيكليوزوم و تيكون عندنا لا دي ان كنرجعوا ديك لا ستريكتور اللي شفنا قبل اللي هي لا ستريكتور ديال كوم دي كولي. الوغ اللي مسؤول على هاد لا ستريكتور هادي اللي هي كوم دي كولي هنايا باش يكون عندنا هاد لي نيكليوزوم واحد حدا واحد دايرين بحال الحلقات اللي كيتدخل هو في هاد الحاله هادي هو البروتين اللي هو الاش ان. الوغ البروتين اللي هو الهيستون اللي كتسمى H1. الوغ الهيستونات هما بروتينات الدور ديالها هو حماية للدي ان, وكاين اللي مهم هنا نعرفوه هو كاين H3 H4 H2A H2B تيكونوا في الداخل في النوايو تيكونوا في الفورم ان غران, وهاد هاد هاد الهيستونات هادو كيدور عليهم للدي ان, واللي كيساهم انه باش يدور هو واحد الهيستون اخر اللي هو اش ان, وهو اللي كيساهم باش انهم يكونوا لنيكليوزوم واحد حدا واحد. الوغ في الحلقه الجايه غادي نشوفوا لي اورغانيزاسيون دي نيكليوزوم سيغ لا فيبر كروماتينيه. هذا غادي نشوفوا لورغانيزاسيون ديال لي نيكليوزوم على لي فيبر ديال الكروماتين. اذا ما تنساوش تشتركوا الفيديو وديروا جيم, ونتلاقاو في الحلقه الجايه. شكرا على المتابعه.